جمع
کو شیرین دا ذخیرہ ہے بسم اللہ بننا ناممکن ہے لکھاں دے نقابض ہیں نبی دے تسلی نال بہ جا آپ ہی پیسا فوج نوں ہی پیسا آمن والے نسل کی تیرا ہی بنا ویسا علی میرے نال ہے Yeah, I'll leave.
ثبوت دینا دو ہاتھ بلند کر کے سر بھا جلال اللہ دی سرخی نبات کیا بات
ماي اس واسطے بنانا آیا کھڑا جو میں پڑھ ساتھ میں جو آسر ماں دارے جو اس واسطے آیا کھڑا پھولی مولا دی پیچھے دیا بھائی نازی رکھ دیں نشا باتا ملے پڑھ ساتھ میں جو آسر تب جو ہے صاحب سمجھا کچھڑا کیوں سنگھر دا رہے لیں چینگ ہو گئی تو تسلی نال بات سلمان ڈول دیتا علی خوہ جبایا جنا رسی کٹی ڈول خوہ چرسی واپس سلمان آدھے بادشاہ نرمیاں جو برد رہے جندے پترن علی آدھے دوسرا ڈول دے شریف کدی پہنے کرے دا ماں جاتھا رکھ لو دھو دے بے بگر ڈنگ دے چودن بال دال سی پھیڑ ڈیڑ شار کا دے بے جہاں خوچ جہاں پیسے ڈب سی کھڑی علی نرمی نالا دے دو جا ڈول پیشار علی دو جا پایا بھائیا جنہ مڑ رسی کٹی سلمان آدھے تیرے پانی بھرن دینی آدینی اتنے تک علمی جلال دا خون علی دی فدا کے جبین سبغت اللہ دی سرخی بڑھ کے رمک مائی آدھے گزا کری دے تھوڑے جا دور اور آدھے دستا علی دول کے لیتر دول کو آدھے دوائے خوش بے کے آدھو جاہل کام اور پاکل کام اور تحضیل لہین دی امت کام اگر ہن میرے دول نہ لڑتا تو ہی قلبہ پڑھا کے چکتا دین سکھا کے چھوڑے دا خوش آکے جسے سا علی مائیا علی دیتر دول بایا آدھے قسم سچ پڑھا سچی ہے دا مقام جنہ بڑھ رسی کٹی ماحول تو بے نیازی کہ تاہ چاہ چاہ اللہ دے شیر جاپ لائے کون جڑا نارا نہ مارے جائے جہنم میں ٹھیکا جایا ہوئے یا علی لاغری دے جگر دے خون کو صرف کرندنا زاکری ہون دیئے ساڑھی بولیئے میں جاران قربان کرنا علی دور کو آیا جنہ رسی کٹی تاہ چاہ چلی جنپ لائے ایک انٹا چپ سناٹا خاموشی ہون میرا نتیجہ ہی میرے لے کی دوریہ جمران بیٹا تو جاتا ہمیں مجمیش پڑھا پڑھا پڑھ ہون راضی ہے ٹھیک ہے بیٹا میں قربان کرا کائنات جلے پورا گھنٹا جو پڑی سلمان آدھے نصیب دشمنہ تیرا لگ جنہ علی حقا شاید مولا مردان شہید ہو گئے دوریا نبی نو اطلاع کرا چند قدم تکیا یا کار بار تاریخ دے قائم آئے راستی جو عباد آئی اللہ لکھا جنہ دے سیر بڑھ بڑھ کے فٹبال دکار بہرہ مجھے
ਮਾਨ ਆਦੇ ਫਿਰ ਫਿਰ ਮਾਰ ਮੁਕਤ ਦੇ ਸਰਬੰਨ ਨੇ ਕਿਆ ਯਾਦ ਕਰੇ ਸਰ ਅਲੀ ਕਿਸ ਬਾਬਲੇ ਕੁਦਰਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਤੇਰੇ ਬਣਾਣੀ ਸਵਾਬ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਓ ਯਾਰ ਕੁਰਬਾਸ਼ ਕਰ ਦਿੱਤੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਯਾ ਅਲੀ ਦਾ ਦੂਜਾ ਹਵਾਲਾ ਸ਼ੁਰੂ ਕਰਦਾ ਦੋ ਉਠੜੇ ਜਨ ਕਵਾ ਮੁਕਮਹਿਲ ਤਾਕਤਾ ਬਰਬਾਦ ਦਿਲ ਲਜਾ ਮਗਰ ਮੂੰਹ ਤੇ ਦੁਆ ਹਵਾਈਆਂ ਉੜੀਆਂ ਹੋਇਆ ਸ਼ਕਨਾ ਦਰਦ ਜ਼ਿੰਦਗੀ ਤੋਂ ਮਾਯੂਸ ਦਲੀਜ ਜਲਾਲਾ ਤੇ ਘੁਟਰੇ ਟੇਕ ਕੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਐਨ ਫੱਦ ਕੇ ਆਦਨ ਮਾਰਨ ਦੀ ਮੰਨਤ ਮੰਨੀ ਇਹੀ ਆ ਬਖਸ਼ਾ ਨਹੀਂ ਯਾਰ ਨੇ مارن دی منت منی ای بخشا نہیں جان نے جلال قدرت کو ور کے اتنا بنا کے علی آ جا ذلیل خام میں انتقام تے جڑ جا ماں اللہ دے جلال دا دوسرا نام علی ਹਸਨੈਨ ਦਾ ਨਗਰਾ ਵਸਨੀ
مدينه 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 ترجمة
ਅਲੀ ਨੇ ਕਰਬਲਾ ਦੀ ਖੂਨੀ ਰੇਤ ਜ਼ੁਲਫਾ ਸਭਾਈ ਨੇ ਹੁਣ ਵੇਖੋ ਮੰਦਰ ਲੰਧਾ ਮਨਾ ਲੈ ਮਾਤਮ ਕਰੇ ਦੇ ਵੀਰ ਅਲਮਤ ਲਥਨ ਜਾਂ ਮਾ ਗਾਂਧ ਦਾ ਦੂਜਾ ਬਲ ਬਲਾਏ ਜਾਂ ਇੱਕ ਜਨ ਨਾ ਦੇ ਆਏ ਹੋ ਜੰਗ ਮੁਸਾਫਿਰ ਕਰੀ ਆਏ ਹੋ ਜਿਹੜਾ ਫੇਰੀ ਦਾ ਵੀ ਜ਼ਾਫਰਾ ਦੇ ਕੋਈ ਕਦੀਆ ਹੋ ਗਿਆ ਵੇ ਨਾ ਆ ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਨਾ ਕਰਦਾ ਤੀਜਾ ਜਨਾ ਦੇ ਆ ਕਦੇ ਹੀ ਨਾ ਸ਼ੇਰ ਪਾਵੇ ਤੋ ਸ਼ਾਦੀ ਨੂੰ ਆਗ ਲੱਗੀ ਏ ਦਾਜ ਕਹਿ ਦਿੱਤੀ ਕੰਮ ਕਿਆ ਦੇ ਪੀਰ ਦੀ ਬਿੱਟ ਕੇ ਜਨਾ ਦੇ ਹੁਸੈਨ ਮਰੀਦਾ ਪਿਆ ਹੈ ਨਗਵੇ ਦੀ ਕਰੀ ਆਏ ਹਾਲੇ